بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو حق نواز ولاگ، حق نواز آفیشل ولاگ نے ولاگ ختم کیتے سے۔ دوستو، امید کراں تساں سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، ٹائٹ فائٹ ہوسو، امن چمن وچ ہوسو۔ دوستو، اے ہݨ صاف ظاہر پتہ لڳدا آندے کہ بھئی پاکستان دا ٻیڑا غرق کرݨ والے ایہے فوجی ہن۔ جنرل باجوہ ہے، جنرل اوبا تھی ڳیا، او I S I دا وݙا جیڑھا کنجر ہݨ ٻلہائی پئے کوں۔ اے سارے ایویں سمے پاکستان دے رکھوالے نہیں وے ہݨ، اے سارے امریکہ دے رکھوالے ہن، دھی چود۔ بے غیرت انسان ہن اے۔ انہیں پورے ملک دا ٻیڑا غرق کر ݙتے، پورے ملک دا۔ ولا آنسو گیس جیڑھے چھوڑے نے نا، آنسو گیس والے او ایہے ہن، گیس جیڑھا چھوڑے نے، زہریلا جیڑھا جنگ دے وچ استعمال تھیندے، او چھوڑے نے۔ انہیں دی وݙی بے غیرتی ݙیکھ، نکے چھوٹے چھوٹے ٻچے ہن، بھیݨیں ہن، مائوں ہن، ڈھیر ہن، یعنی کہ عورتاں ساریاں وچ ہن۔ انہاں کوں بے غیرتیں کوں اتنا شرم نہیں آیا۔ لیکن ݙوجھا تساں سپورٹ کرو عمران خان دی، انشاءاللہ مشکل وقت ضرور ہے، انشاءاللہ اللہ تعالیٰ کامیابی ݙیسی، نکل آسوں پاکستان دے بارے۔ تو سارے خیر مناؤ۔ باقی اساں ہک اے اساݙا احتجاج ہی ہے ہک قسموں، ساݙی بائیکاٹ ہی ہے۔ انڈیا دی جو وی اشیاء ہے اوندی بائیکاٹ کرو، کیونکہ او ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے غلط الوائے نے، غلط آکھے نے۔ ٹھیک ہے، باقی دوستو، اللہ سوہݨے دے حوالے، ملدے ہیں ݙوجھی ویڈیو وچ۔ اللہ حافظ۔ ہاں سچے بھلݨا نہیں، اگر جیڑھا بندہ نواں ہے میرے چینل دے اتے، اوکوں لائک کریسو، ویڈیو کوں شیئر کریسو، ویڈیو کوں لائک شیئر کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ ٹھیک ہے دوستو، اوکے، اللہ سوہݨے دے حوالے۔